السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، تحصیل تونسہ شریف دا ہک علاقہ ہے ٹٻی قیصراݨی۔ اس علاقے دے وچ ہک عجیب و غریب واردات تھئی۔ ٹٻی قیصراݨی توں ابھے پاسے نال ہی ہک چھوٹا جیہا علاقہ ہے، جیکوں آہدن کاٹھ گڑھ۔ کاٹھ گڑھ دا ہک آڑھتی ہے سعید احمد۔ اوندا فون دے اتے کجھ غلط بندیاں دا رابطہ تھئے۔ انہاں سعید احمد آڑھتی کوں آکھیا کہ یار، ساݙے کول کجھ گندم پئی ہے تے اساں وچینے ہیں، آ کے ݙیکھ تے اساں نال سودا کر۔ او اپݨے موٹر سائیکل تے چڑھے، جتھاں انہاں ݙسائے او اتھاں پہنچے۔ او اوکوں وت چونتی نالے آلے پاسے گھن ڳئے۔ اتھوں اس کوں آکھنے بھئی ساݙے گھر پئی ہے کݨک، آ توں ݙیکھ، چیک کر۔ اس آکھیا ڄلو۔ اس کوں اپݨے گھر گھن ڳئے، ہک کمرے اچ ٻلہا کے تے دروازہ انہاں بند کیتا۔ اتھاں انہاں اس آڑھتی کوں آکھیا، بھئی توں ساݙے اندر آیا کیوں ہے؟ توں تاں ساݙی حویلی ٹپ آئے۔ اساں تاں ہݨے 15 تے کال کریندے ہیں، پولیس کوں سݙیندے ہیں، تیرے تے پرچہ ݙیویندے ہیں، توں ساݙی حویلی ٹپ آئے۔ اس کوں انہاں بڑا دھمکایا، پریشرائز کیتا نے۔ اس آکھیا، یار، تساں میرے نال دھوکا نہ کرو، تساں تاں میکوں سݙائے بھئی اساں تیکوں گندم ݙیندے ہیں، میں تاں گندم ݙیکھݨ آیا ہم۔ انہاں آکھیا، نہیں، پرچہ تیرے تے اساں ݙیویسوں بھئی توں ساݙی حویلی ٹپ آئیں۔ اوں آکھیا، یار، میں ٻہوں شریف آدمی ہاں۔ انہاں آکھیا، شریف آدمیاں دے ایہا کم ہوندے ہن، کہیں دی حویلی ٹپ آوے۔ بہرحال انہاں آکھیا، چلو توں ایویں کر بھئی، ساݙے نال پیسے مک، تیکوں اساں جیڑھا نا چھوڑ ݙیندے ہیں۔ انہاں دی ڈیل تھیندی تھیندی 6 لکھ روپے تے انہاں دی ڈیل مکی ہے۔ اس آکھیا، میکوں ہݨ چھوڑ ݙیو، میرے کول تاں 6 لکھ ہے کونا، دکان تے ویساں تہاکوں چا ݙیساں۔ انہاں آکھیا، اینج نہیں، توں اپݨے منشی کوں کال کر، اوکوں ݙس بھئی امجد آندا پئے، ایکوں 6 لکھ روپیہ ݙے چھوڑیں، تے اپݨے منشی کوں نشانی اے ݙے چا، منشی کوں ݙس چا بھئی میݙے موٹر سائیکل تے امجد نواز ناں دا بندہ آندا پئے تے ایکوں 6 لکھ روپیہ ݙے چا۔ اس کال کیتی ہے اپݨے منشی کوں، بھئی میں کݨک دا سودا کیتا ہے، 6 لکھ روپیہ جیڑھا ہے امجد نواز ناں دا بندہ آندا پئے میݙے موٹر سائیکل تے، اوکوں 6 لکھ روپیہ ݙے ݙے۔ تے اوندے کول انہاں موبائل گھن گھدے، دروازے بند کر ݙتے نے، ٻاہروں کنڈا ݙے ݙتے۔ اوندی قسمت اچھی ہئی سعید احمد دی کہ اوندے کول ٻیا ہک چھوٹا موبائل وی ہے، جیکوں اساں بٹݨاں آلا موبائل آہدے ہیں۔ انہاں او وݙا موبائل تاں گھن گھدا ہئی، لیکن چھوٹا موبائل اوندے کول رہ ڳیا ہئی۔ جیڑھلے انہاں دروازہ بند کیتے، اس فوراً اپݨے منشی نال رابطہ کیتے، بھئی ایویں ہے، میکوں انہاں بند کر چھوڑا ہے، فلاں جگہ دے اتے ٻیٹھا میں، جیڑھا بندہ آندا پئے، اے ڈاکو ہے، ایکوں جیڑھا ہے نا، اتھاں نپو، جیویں نپو۔ منشی آکھیا، فکر ہی نہ کر۔ منشی اوندا اوں پولیس آلیاں نال رابطہ کیتے، انہاں کوں ݙسس، نال دکانداراں کوں، یاراں دوستاں کوں وی ݙسس۔ جس ٹائم امجد نواز اتھاں 6 لکھ روپیہ گھنݨ ڳئے، او نپ گھدا نے۔ پولیس وی آ ڳئی ہے، وہوئے آلی پولیس وی آ ڳئی ہے، ٹٻی قیصراݨی دی پولیس وی آ ڳئی ہے۔ امجد نواز ہے ٹھٹھا لغاری دا۔ ٻئے وی بندے نال کوݨ ہن؟ اس آکھیا، ہک ٹٻی قیصراݨی دا ہے خضر درکھاݨ، تے ہک ٻیا ریتڑے دا ہے عبدالرحمن۔ بہرحال پولیس جیڑھلے اتھاں ڳئی ہے تاں او عبدالرحمن سکنہ ریتڑا اے فرار تھی ڳیا ہئی تے خضر درکھاݨ ٹٻی کسراݨی آلا اے وی فرار تھی ڳیا ہئی۔ امجد نواز کوں پولیس وہوئے آلی گھن ڳئی ہے، ایف I R اوندے تے تھی ڳئی ہے۔ تو دوستو، کوئی عجیب و غریب قسم دے فراڈ تھیندے پئے، جیڑھے بندے دی سوچ اچ ہی کونی ہوندے۔ بہرحال، آڑھتی جیڑھے حضرات ہن، انہاں کوں احتیاط کرݨی چاہیدی ہے۔ انہاں کوں اے آکھݨا چاہیدا کہ یار بھئی، کوئی سیمپل گھن آؤ، اتھائیں آ کے سودا کرو، اگر سیمپل پسند آسی تاں مال اتھائیں لݙوا کے گھن آؤ۔ بہرحال، ہر علاقے دا اپݨا ہوندا ہے، دیہاتی علاقے، اللہ پاک اس کوں بچا گھدا ہے۔ تے ساݙی دعا ہے کہ اللہ پاک ہر مسلمان کوں ایجھیں دھوکے والاں کول تے ایجھیں فراڈیاں کول اللہ پاک انہاں کوں بچاوے، ہر مسلمان کوں بچاوے۔ ہر پاسے جو بکھ دی دریس ہے تے عجیب و غریب فراڈ وی نال ہی نال تھیندے پئن۔ اللہ پاک سارے تے رحم کرے دوستو۔ تے ایجھیں جیڑھے نوسرباز ہن، انہاں کول ہوشیار رہو دوستو۔ اے نوسرباز صرف دیہاتی علاقاں چ ہی کونی، ہر جاہ تے اے ہن۔ جتھاں ݙیکھو کوئی نہ کوئی ایسا وقوعہ لازمی تھیندا ہے۔ جی دوستو، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان اچ رکھے، ہر مسلمان کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ انشاءاللہ کل ملسوں وت ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔